أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نون طا بش نطق فا زبر فا نطفا تا دوزر تن نطفة عين با زر عب را زبر را عبر تا دو پیش تن عبرة زا جيم زبر زج را زبر را زجر تا دو پیش تن زجرة تا ذال زبر تز کاف زیر کی تز کی را زبر را تز کی را تا دو پیش تن تذکیرة میم سین پیش مس فا زیر فی مسفی را زبر را مسفرا تا دو پیش تن مسفرة میم همزة پیش مو صاد زبر صا مو صا دال زبر دا مو صدا تا دو پیش تن مو صادة میم سین زبر مس غين زبر غا مسغى با زبر با مسغبا تا دوزر تن مسغبة ميم قاف زبر مق را زبر را مقرا با زبر با مقربا تا دوزر تن مقربة ميم تا زبر مت را زبر را مت را با زبر با مت ربا تا دوزر تن مت ربة تا غاد زبر تغ لام يا زر لي تغلي لام دوزر لن تغليل تا قاف زبر تق واو يا زر في تقوي ميم دوزر من تقويم تا كاف زبر تك ذال يا زر ذي تكذي با دوزر بن تكذيب تا سين زبر تس نون يا زر ني تسني ميم دوزر من تسنيم ميم سين زر مس كاف يا زر
की मिसकी नून दो ज़बर नन मिस्कीनन